بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اساں ہک واری اڄ ول حاضر تھئے ہیں ہک نویں ویڈیو نال۔ اساں امید کریندے ہیں تساں سارے بھیݨ بھرا ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ تے دعا کریندے ہیں تساں سارے خیریت نال رہو۔ اے اڄ دی ویڈیو اساں سپیشل ویڈیو بݨیندے پئے ہیں، سپیشل thanks کرݨ واسطے ویڈیو بݨیندے پئے ہیں۔ اے ویڈیو اساں شروع کریندے ہیں اللہ پاک دے بابرکت ناں نال، جو بہت مہربان، کرم فرماوݨ والے، نہایت رحم فرماوݨ والے تے ستار العیوب ہن۔ تے نال ہی اساں نبی پاک دی ذات اقدس تے درود پاک پڑھسوں۔ تساں وی سارے پڑھ گھنا ہے، ٻہوں ثواب ہے درود پاک پڑھݨ دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ جی تے ساݙی پیاری یوٹیوب فیملی، ساݙے ضلع بکھر دے بہت ہی پیارے ہک یوٹیوبر بھائی ہن، تے نال ہی ساݙے انہاں دے چاچا زاد بھائی ہن، ساݙے بہت ہی قابل احترام ویور۔ ویور اساں انہاں کوں گھٹ آکھسوں، بھرا زیادہ آکھسوں۔ ضلع بکھر پاکستان دے وچ مشہور ہے، جنوبی پنجاب دا ضلع ہے، جیڑھا ہے نا ضلع بکھر مشہور ہے چھولیاں دی کاشتکاری دی وجہ نال۔ چݨیاں دی کاشتکاری سب توں زیادہ جیڑھی کیتی ویندی ہے، او ضلع بکھر وچ کیتی ویندی ہے۔ تے تنویر بھائی، تہاݙا ٻہوں شکریہ، پیار محبت ساکوں تساں ݙیندے پئے وے اپݨا۔ شاویز بھائی، آپ دا وی بہت شکریہ۔ اس توں بعد مبشر بھائی، آپ دا وی بہت شکریہ۔ تساں ساݙی ویڈیو ریگولر ݙیہدے وے، مس کائنی وے کریندے۔ تساں باقاعدہ پچھدے وے تنویر بھائی کنوں، عرفان بھائی دی ویڈیو آئی ہے، کائنی آئی۔ ساکوں بڑا چنڳا لڳے، ساکوں خوشی تھئی ہے کہ ساݙے بھرا ساکوں یاد کریندن۔ ساݙا وی دل کیتے کہ اساں تہاݙا شکریہ ادا کروں اچھے الفاظ نال، تاں جو تساں ساݙی ویڈیو مس کریندے وے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تنویر بھائی، تے تساں ساکوں ٹماٹر ݙکھیندے وے تے ݙیکھ گھنو۔ ساݙے کنے زمین تاں کائنی کھلی، جیویں تہاݙے کنے کھلی زمین ہے۔ ساݙے کول ہے گملہ، گملے وچ ٹماٹر اساں واہی پئے ہیں۔ اے ݙیکھ گھنو، اے ٹماٹر لڳا پئے تے نال پھل وی لڳے پئن، پھل وی لڳ ویسے انشاءاللہ۔ اے ݙیکھ گھنو، ٹھیک ہے، ݙو اے تھی ڳئے، ٹھیک ہے۔ تے اے ݙو جوݨوے بھرا کھڑن تے، اے گھنو۔ اے کٹھے ڄمن، ݙوہیں ہکو جیݙے ہن، تنویر بھائی تے رمیز بھائی تے شاویز بھائی، تساں وی ݙیکھ گھنو۔ میݙے خیال ہے تساں میکوں جوݨوے بھرا لڳدے وے۔ تے ٹماٹر وی جوݨوے بھرا ہن۔ ویسے اساں جو بھرا جوݨوے ہن، تساں ݙٹھا ہوسو۔ ٹھیک ہے۔ تے تنویر بھائی ٻیا، تساں پودینہ ساکوں ݙکھیندے وے۔ تے ݙیکھ گھنو، ساݙا پودینہ ہی ݙیکھ گھنو والا۔ ٹھیک ہے۔ شاویز بھائی تے رمیز بھائی، یکا ساکوں تنویر بھائی ݙکھیندن پودینہ۔ اڄ اساں ہی ݙکھا ݙتے ہیں پودینہ تنویر بھائی ہوراں کوں۔ ٹھیک ہے۔ تنویر بھائی ہوراں دے چینل دا ناں ہے جیڑھا نا پاک وطن فوڈ، سارے بھیݨیں بھرا انہاں دے چینل کوں سبسکرائب کریسو۔ تے ٻیا تنویر بھائی اے ݙیکھ گھنو، اے ڈھڳ ٹماٹر لاتھے تے ݙیکھ گھنو، تے انہاں دا رنگ چینج تھیندا پئے، اے یعنی کہ پکدے پئن، رتے تے لال ٹماٹر تھی ویسن۔ ٹھیک ہے تنویر بھائی، شاویز بھائی تے رمیز بھائی ݙیکھ گھنو، اڄ اساں سپیشل صرف تہاݙے خاطر ویڈیو بݨیندے پئے ہیں۔ ٹھیک ہے، تے تساں ضرور دل نال ݙیکھسو تے ݙیکھ گھنو۔ تنویر بھائی، اے پودینہ اساں وی لئی کھڑے ہیں۔ ہک ٻئی شے میں تہاکوں ݙکھینا، ایلوویرا تساں ہی لئی پئے وے۔ ٹھیک ہے، پہلے میں تہاکوں پودینہ ݙکھا گھناں، ول ہک ٻئی شے میں تہاکوں ݙکھینا، ݙیکھ گھنو۔ اے سارا پودینہ ہے، ٹھیک ہے جی۔ تنویر بھائی، رمیز بھائی تے اس توں بعد میری ساری یوٹیوب فیملی۔ اے ساݙا گولو مولو ہے مرتضیٰ، اوں فرمائش کیتی ہئی، چاچو خربوزے لاؤ۔ میں ولا لا ݙتے نے، ݙیکھ گھنو، اساں محنت کیتی سے، لڳ ڳئے۔ ول ہک ٻئی ڳالھ میں تہاکوں مزے دی ݙساں، وی ٹماٹر دا بیج لاتھا وی، او اتھی آ کھڑے، او نکے نکے پودے تہاکوں نظردے پئے ہوندے۔ ٹھیک ہے، اے تھی ڳئے خربوزے۔ اے ول تنویر بھائی اپݨی سرائیکی زبان وچ آہدن چھدرائی۔ اے زیادہ تھی ڳئے نے، انہاں دی ول چھدرائی کریسوں انشاءاللہ۔ تے اساں امید کرینے ہیں رمیز بھائی، تنویر بھائی، ساری یوٹیوب فیملی، تساں سارے کوں جیڑھا نا ویڈیو پسند آسے۔ اے وی خربوزے ہن۔ میکوں جا لبھدی ڳئی ہے، میں لیندا ڳیاں وچوں، کامیاب تھیوے نہ تھیوے، اے حقیقت موضوع تھی ڳیا۔ ݙیکھ گھنو تنویر بھائی، رمیز بھائی، تساں ساکوں سبزیاں سبزیاں ݙکھیندے رہ ڳئے ہو۔ تے تیرا تہاکوں اساں موسم ہی ݙکھا ݙینے ہیں جو ظہر کوں بعد بارش تھئی ہئی، ہݨ بالکل جھڑ کھنڈ ڳئے۔ ٹھیک ہے، تے ہلکے ہلکے بادل آمدے پن۔ تے باقی اللہ خیر کریسے، انشاءاللہ سب خیراں تھیسن۔ جی میری پیاری یوٹیوب فیملی، تساں وی سارے بھیݨیں بھراواں دا شکریہ۔ اڄ میں سرائیکی اچ بݨیندا پیاں، کیوں جو ساݙے ویور ہن سرائیکی بھرا، اساں خود وی سرائیکی ہیں، مادری زبان ساݙی سرائیکی ہے۔ اس توں بعد اللہ پاک دے فضل و کرم نال جیڑھا نا تھوڑی بہت پنجابی وی ٻول لینے ہیں، تھوڑی بہت پشتو وی ٻول لینے ہیں، خان لالا چرته ځې۔ اس توں بعد تھوڑی جہی جیڑھی ہے نا پوٹھوہاری وی ٻول گھننے ہیں، تھوڑی، زیادہ نہیں اچھݨی اساں کی، تھوڑی تھوڑی اچھݨی ہے۔ بالکل جیڑھی ساݙی مادری زبان ہے سرائیکی ہے، قومی زبان اردو ہے، وہ تو ہم فر فر بول لیتے ہیں اللہ پاک کے کرم سے۔ تے اساں امید کرینے ہیں سارے بھیݨ بھراواں کوں ساݙا ولاگ پسند آیا ہوسے۔ اساں سارے بھیݨ بھراواں دا دل دی اتھاہ گہرائیاں نال اساں شکر گزار ہیں۔ اللہ پاک تساں سارے کوں خوش رکھے۔ بس ایں دعا نال ولاگ دا اختتام کرینے ہیں کہ جتنے وی سارے بھیݨ بھرا ہسپتالاں وچ، گھراں وچ، جتنے وی بیمار ہن، اللہ پاک سارے کوں شفا ݙیوے۔ میݙا وی وݙا بھائی بیمار ہے، اللہ پاک انہاں کوں وی شفا عطا فرمائے، اللہ پاک سب دیاں پریشانیاں دور فرماوے۔ جنہاں دی اولاد کائنی، اللہ پاک انہاں کوں نیک تے نارینہ اولاد عطا فرماوے، فرمانبردار بݨاوے۔ جنہاں دی ہے، پیو ماء دا ادب نہیں کریندی، اللہ پاک انہاں کوں والدین دا فرمانبردار بݨاوے۔ جیڑھے میرے بھیݨ بھرا روزگار دی وجہ نال پریشان ہن، اللہ پاک کرم فرماوے، انہاں دا روزگار لڳ ونڄے، انہاں دی پریشانی دور تھیوے۔ اللہ پاک جنہاں دے رشتے نہیں تھیندے پئے، اللہ پاک کرم فرماوے، انہاں دے اچھی تے چنڳی جگہ رشتے تھی ونڄن۔ اللہ پاک عالم اسلام دی خیر فرماوے۔ میݙے سوہݨے تے پیارے ملک پاکستان دی خیر فرماوے۔ آمین۔ اڄ کیتے اتنا ہی، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ ملاقات تھیسی۔ نیکسٹ ولاگ تک اساں تساں سارے بھیݨ بھراواں کولوں چاہنے اجازت۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔